نہیں ٻیٹھا ہے۔ اے وچ ݙیکھ منہ نہیں کڈھی ٻیٹھے۔ کجھ تساں ویور تساں آپ ݙسائے، اے کیا چیز ہے؟ کافی ساری عوام پبلک I کھڑی ہے تے ٹکٹاں گھندی پئی ہے۔ تے اساں ݙکھا سارا شاکر دا گھندا ڳیا تے ٹکٹ۔ تے ول اساں اندر ویندے ہیں تے اے ہے چڑیا گھر، ڈیرہ غازی خان دے مشہور چڑیا گھر۔ تے اساں اتھاں آئے کھڑے ہیں چڑیا گھر دے وچ تے اتھوں دا ماحول ݙیہدے اندر ونڄ کے تے کس طرح دا ماحول ہے، کس طرح چڑیا گھر ہے۔ اے ڈیرہ غازی خان دے اندر ہے۔ اے اساں چوک منڈے توں ڈیرہ غازی خان توں آپ حساب لا کے آپ لوکیشن تے ݙیکھ گھنو۔ تے ہݨ اساں ویندے پئے تے۔ ادا، ٹکٹاں گھننا ہے؟ ہاں، پرچہ گھننا ہے، میری ڳالھ سݨو۔ ہاں۔ یوٹیوب بݨا۔ ہاں۔ السلام علیکم بھائی جان، ٹھیک ہے، سیٹ ہے، طبیعت ہے؟ توں ݙس ٹکٹاں گھننا ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے، ہسدے تے ودھدے رہو، آباد تے شاد۔ او ٹھیک، او ٹھیک ہے، توں ٹکٹاں گھننا ہے؟ بس ٹکٹاں گھننا ہے یار۔ بس ٹھیک ہے، جلو ول۔ اے سارے دوست انہاں وچ ویندے پئے اندر، ٹکٹ گھن گھدی نے۔ کٹھے ہیں۔ ایں ٹائم اساں پہنچ چکے ہیں پہلے پہلے فرسٹ نمبر تے۔ بورڈ لڳا کھڑے، خوش آمدید۔ خوش آمدید، کجھ انہاں دے شرائط ہن تے او شرائط مطابق ہݨ اڳاں ویندے پئے ہیں۔ تے کافی ساری پبلک ایں ٹائم آ چکی ہے اتھاں۔ کوئی کھیلدی پئی ہے، کوئی کیویں، کوئی ٻیٹھن تے، کوئی کس طرح دے ہن۔ تے اساں وی ہݨ فی الحال انجوائے کریندے پئے، اتھاں ݙیہدے پئے ہیں کہ کس طرح دے ماحول ہن۔ انجوائے کریندے اساں وی تے نال دے نال تہاکوں وی انجوائے کریندے ہیں۔ یار، میں پچھلے کیمرے نال سٹارٹ کرݨ ݙیو۔ یار، اے کس طرح دا ماحول ہے؟ اے چڑیا گھر ہے۔ چڑیا گھر ہے؟ جی، جی، ہاں جی۔ اوئے ہوئے ہوئے۔ ایݙو کیا ہے؟ سامݨے کیا ہے اتھاں؟ او نہ، نال نہ، او اڳوں اڳوں کوٹھی کن۔ چلو شکر ہے، میرا نہیں ویکھیا۔ کھجی ہے کہ نصیب نال، 13 کو چھڑی سکی کھڑی نے۔ چھڑے نا کوئی نہیں۔ توں چار جولی کوں چھنڈے نے پینڈی کھندے آ۔ کھڑ تے میں گدوڑے پاٹا میں دیکھا۔ جلو پاٹا والو۔ میں جُتی دا خیال کرے تو تساں۔ جُتی دا خیال ہے تیری، توں جل پاٹا والا۔ اے کھجی ہے، اینوں تاں چڑھ دیا سا۔ میں تو امید کرنی چڑھ۔ اوئے شاکر، لایا۔ لایا شاکر۔ اے یار، ناانصافی، ایسا زور لایا۔ اوئے شاکر، لایا۔ شاکر، لایا، لایا۔ لایا، اے سکیورٹی گارڈ۔ بس اتھوں سائیڈ کنے ایہو ہویا تھا نا، کھیلݨ واسطے ہک ٹکٹ ہے۔ چھوٹے بچے کھیݙدے پئے نے ٹائم۔ اے جگہ پئے نے۔ السلام علیکم۔ ٹکٹ ہے؟ ٹکٹ ہے؟ اے ٹکٹ۔ کتنی ہے؟ ساݙے چھوٹے والے واسطے۔ چھوٹے ٻالاں واسطے۔ جی، او ویسے پُچھدے پئے۔ 20 روپے ٹکٹ۔ 20 روپے ٹکٹ ہے۔ اساں تاں نہیں، اساں چھوٹے ٻال آئے۔ اساں ویسے پُچھدے پئے ہیں۔ اے چھوٹے ٻالاں واسطے، اے چھوٹے ٻالاں واسطے۔ کھیݙݨ واسطے کیا مزے دی وی آئی پی کمال دی۔ شاکر کوں آکھے سارے دوست مار دے۔ اے پتہ نہیں ساکوں کݙے کیتی ویندن، ساکوں کوئی پتہ نہیں کتھاں کیتی ویندن، کتھاں کیتی ویندن، اساں فی الحال نال ویندے پئے ہیں۔ اللہ خیر کرے سی۔ اچھا، اتھاں کھاوݨ پیوݨ دے سوچے ودے بھائی۔ ہاں، کیا کھاندے ہو؟ بوتل شوتل پیو، بس اتنا کام کرو جتنا کرے۔ اچھا، اچھا۔ دوست صاحب نال ہن تے آہدن کوئی چیز اتھاں کھانے پینے، ہݨ کیا چیز کھاندے پیندے بھائی؟ اساں سارے مہمان تو سے وجہ سا ہے۔ یار مہمان، ایندا مہمان کہیں نہیں سہی۔ مہمان نہیں تو سارے۔ ہیڈ کلو، ہیڈ کلو۔ فی الحال اساں اڳاں ویندے پئے ہیں، گھمݨ پھرݨ ݙیہدے ہیں، ساکوں کتھاں گھمیندن پھریندن۔ ایں ٹائم ادا شاکر تے بھائی حبیب نال ہن ساݙے، تے ہݨ ݙیکھو ساکوں کتھاں گھمیندن پھریندن۔ اساں تاں کتھاں کھݙے چ نیندے پئے پاݨی۔ اتھاں گھمے۔ ہݨ اساں کتنا سفر کر کے آئے، ساکوں اتھاں ہی گھمیندے پھریندے پئے۔ اے ݙیکھو ہݨ کلیاں کلیاں لڳے ٻیٹھن اتھاں۔ کلیاں کلیاں ٻیٹھن، کوئی مسئلہ نہیں۔ بھائی، اتھے فین مل ڳئے، انہاں دے چینل سبسکرائب کراوݨ لڳ۔ ترائے۔ جی اوئے۔ تریجھی بوتل تے اساں آئے ہیں، ݙو بوتلاں پہلے پی چکے ہیں۔ اے ساݙے نال زیادتی ہے سر صاحب۔ اے ہکا بوتل ہے پئی۔ اے وی ہے تے او وی ہے۔ او پہلو دی پئی ہے۔ اے زیادتی ہے۔ ترائے بوتلاں میں اپݨے ہتھ نال گھن ݙتے۔ بس سونگ ݙے وے ہوں۔ شاکر پاݨی ݙے اور۔ اے سر صاحب ساݙے نال زیادتی نہیں پئی۔ چلو کوئی مسئلہ نہیں، ہوں سب بھڳے نہیں۔ ایں ٹائم اتھاں نا ساݙا جلسے زیادہ ہن، کجھ سنگر آئے ٻیٹھے تے اتھاں کجھ کافی ساری عوام پبلک کٹھی تھئی ٻیٹھی ہے۔ تے ہݨ آکھن اتھاں ہی ڄلدے ہیں۔ تے اتھاں کجھ سنگر شنگر کجھ ٻہوں وی آئی پی ماحول بݨیا پئے۔ تے او ماحول ونڄ ݙیہدے ہیں کہ اتھوں کنے ہݨ پارک شارک بس ݙیکھ تے گھم پھر تے ہݨ اݙاہیں ڄلو بس۔ ہݨ اساں اݙاہیں ویندے ہیں۔ السلام علیکم۔ اے بالخصوص، بالخصوص، بالخصوص تے بالخصوص انہاں the order ہے بھئی اݙاہیں ڄلوں۔ ہݨ واپس ویندے ہیں۔ اݙاہیں واپس۔ ہاں، تہاݙو۔ عمران خان دے جلسے کوں زور ہے، ویڈیو جیڑھی بݨا کے تے ڄلوں واپسی۔ ہاں، اݙاہیں ڄلوں۔ ہݨ یار تے پہلے اݙاہیں ڄلوں۔ ہݨ ولا ہݨ اساں اݙاہیں ویندے ہیں۔ یار، جنگلی پرندے ݙیکھݨے نہ جاں۔ یار، ݙیکھ ہݨ اݙے شام تھیندی پئی ہے۔ ڄلدے پئے، جنگلی 5 منٹ لڳ ویسن، جنگلی یار، پرندے۔ ڄلو ݙیکھو۔ آؤ، ڄلو، اچھا، اچھا، جلدی کرو۔ یار، جلدی کرو، آؤ تساں۔ اعجاز کرے، آ اعجاز۔ آندے آپ نہیں، آؤ تو یار۔ آ ونڄو سائیں۔ السلام علیکم، کیا حال ہے بھیا؟ السلام علیکم، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو، تکڑے ہو؟ سارے بھرا آئے ودن ڈیرہ غازی خان چڑیا گھر ہے۔ جی، جی۔ جی، اساں سپورٹ کرو۔ اساں فی الحال چوک منڈے توں ڈی جی خان آئے۔ جی، جی، چوک منڈے توں آئے ودن ڈیرہ غازی خان، سارے علاقے چڑیا گھر ہے۔ سارے بھرا انہاں دا، انہاں دے چینل کوں سبسکرائب کرو، انہاں کوں لائک کرو، انہاں کوں شیئر کرو۔ جی، کمال محبتاں، thank you, شکریہ۔ بھائی جان، بڑی مہربانی۔ اساں چوک منڈے چوں ڈی جی خان آئے، ڈی جی خان اچ کافی سارے دوست ملن، لیکن اساں ہک دوست دی ویڈیو بݨائی ہے، باقی اساں ویڈیو نہیں بݨائی۔ او اس طرح ہے کہ انہاں آکھیا اساں تھوڑی جہی سپورٹ کرݨے تہاݙی خاطر، اساں ڈیرہ غازی خان دے اتھاؤں دے ہیں، تے ساݙی رہائش وی اتھاؤں دی ہے، تے اساں اتھائیں تہاݙی ہیلپ کرݨے ہیں۔ ہݨ اساں انہاں کنے تھوڑا جہا انٹرویو کیتے، انہاں کنے انٹرویو گھن کے تے ولا ہݨ واپس ویندے پئے ہیں۔ اتھاں گھمدے پھردے ہیں، تے کوئی چڑیا دے گھر، کوئی ماحول ہے نا، تے چنڳا ہے ماحول۔ تے اتھاں کوئی چیزاں ہیں نا، تے ݙیکھݨ جاں۔ تے دنیا ترسدی ݙیکھݨ واسطے، ایں ٹائم تک پبلک عوام وی پچھوں تک ݙیہدے پئے ہوسن، نظر آندی پئی ہوسی کہ کافی ساری عوام آ چکی ہے اتھاں ݙیکھݨ واسطے۔ تے ہݨ کوئی تھوڑے اتھاں بندہ ہے، اے کیا ہے نا؟ اے بھولوں ہے؟ اتھاں آہدن کوئی بھولوں ہے نا، بھولوں ݙیہدے، بھولوں کس طرح دا ہے نا؟ انہاں کوں سݙو یار، ایݙو آ میں، کݙے ویندے پئے ہن؟ ہاں یار، کیڑھی چیز ہے؟ اے کیڑھی چیز ہے؟ اے اصل تے شاکر تیݙی آواز پہچاݨ گھدی نے انہاں۔ تیکوں انہاں دی آواز آندی ہے۔ اے اݙے ہی ویندا پئے، اساں ایندے پچھوں ویندے پئے ہیں۔ اے اݙے ہی ویندا پئے، اساں ایندے پچھوں ویندے پئے ہیں۔ اساں سݨدے ہیں کیڑھی آواز نال سݙیندے۔ اے اپݨی آواز نال سݙیسی، اساں اپݨی اوندی آواز نال اساں آندے پئے ہیں۔ ایندی آواز نہیں آندی۔ کیا ایندی آواز نہیں آندی؟ یار، ساݙے کوں کݙے ویندا پئے؟ او ساݙے یار، ایݙے آ۔ اے ایندا ناں کیا ہے؟ ناں کیا ہے یار؟ میں کیا پتہ، توں ݙس۔ میکوں ناں نہیں آندا۔ ایندا ناں رچھ ہے۔ رچھ ہے؟ جی ہاں۔ اے تاں او جالی وچ تھوڑا نظر آیا ہوسی تے ایندا ناں کنے رچھ ہے۔ میں ہݨ ݙیکھو اے کس طرح دا رچھ ہے۔ او پرلے کیا تھیا پئے، پر ہک ٻیا پئے تھیا۔ او پرلا تھکا پیا ودے، او لنگ گھٹو۔ اچھا، اچھا۔ بس ٹھیک ہے، ہݨ اتھوں تھوڑا جیہا وزٹ کر تے ہݨ اڳوں ٻیا وزٹ کرنے کہ ٻئے کس طرح دا ماحول ہے اتھاں۔ اے کیا چیز ہے؟ اے کیا چیز ہے؟ اے فوارہ ہے، فوارہ۔ کیا چیز؟ پاݨی دا فوارہ۔ پاݨی دا فوارہ ہے؟ جی ہاں، اے ہݨ بند تھیا پیا۔ اچھا۔ اے جی پاݨی دا فوارہ ہے۔ اچھا۔ گھر ہے، اے ݙسدا پیا تیرے سامݨے۔ دیسی، یعنی کہ چڑیا گھر دے وچ فوارہ ہے۔ اتھاں پاݨی شاݨی دا کوئی پتھر دا نظام بݨیا ہویا ہے۔ تے اے اتھوں دا کوئی سین ہے۔ آؤ یار، ادھر جلو، ادھر جلو۔ ہیلو۔ اے جناب۔ یار، اڳاں جلو، تو گھم پھر آؤ۔ شکر ہے، مسیں ٹر پئن ہݨ۔ پہلے آندے نہ، ٹردے نہ، ہݨ ٹر پئن، شکر ہے۔ ہاں؟ کس توں؟ اے مور ٻیٹھن تے اتھاں چڑیا گھر دے وچ مور ٻیٹھن تے میں جالی دے وچوں ݙکھیندا پیاں۔ اتھاں انہیں کجھ جنگلی ہے نا، تے بھیڑ، جنگلی بھیڑ۔ تاں او تھوڑے جیہے ݙکھیندے ہیں، ہک اتھاں نال ٻیٹھے، ٻئے تھوڑے جیہے دور ٻیٹھن پئے، کافی اڳاں ہن او۔ تھوڑے جیہے زوم کر کے تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ٻیٹھے ہک جنگلی بھیڑ۔ تاں فائنلی اساں ݙوجھی جگہ تے آ ڳئے ہیں۔ اتھوں دے ہݨ تھوڑے زوم کر کے ݙکھیندے ہیں۔ اے مور ٻیٹھے تھیا۔ ماشاءاللہ۔ اے کہیں چھے آواز آئی ہے۔ میں کیمرہ بند کرݨا پیا، آواز نہیں کٹی ہے۔ اوئے ٻول چا، اوئے ٻول چا، ساݙی آواز سݨ ڳئے نا۔ تھوڑے جیہے ماحول ݙیکھ کے تے اتھوں ولا اڳاں ویندے پئے، اڳاں کوئی ماحول ݙکھیندن۔ انہاں کیڑھا ماحول ݙکھیندن پتہ نہیں، اساں نال ودے دا ہے۔ جنگلی بھیڑیا ودی ہے تاں بھئی۔ زوم کر کے ݙکھاؤں۔ کیڑھی ہے؟ کیڑھی ہے؟ اے ہرݨی ہے، ہرݨی۔ تیکوں ناں نہیں آندا؟ میکوں ناں نہیں آندے۔ اچھا۔ جی ہاں۔ میکوں ناں ہونا، میں تیرے کوں پچھاں۔ جی، جی۔ ساݙی لائیو چلدی پئی ہے۔ ہاں۔ پچھو چا۔ اے ہرن ہے جنگلی۔ ہاں؟ ہرنی ہے جنگلی۔ ہاں، اے ݙیکھو جنگلی ہرن ہے۔ انہیں دے سر تے ݙے گا۔ بس سائیڈ کوں گھمدے گھمدے تے ہݨ اساں اینڈ بس پہنچ آواں، تھوڑی جئی بس شیر ٻیٹھے۔ جی، جی۔ ایں پاس، ہاں، ایں پاس ولدے شیر ٻیٹھے تے تھوڑی جئی امید کرنی ہے۔ او شیر تو ݙکھے ہیں، شیر ٻیٹھا کافی وانڈھا ہے، کافی دور ٻیٹھے۔ شیر تو دور تھی ویندے تے نظر نہیں آندا۔ تے نال وینے کݙوں اڳلے پاس ونڄوں۔ ہیں اعجاز؟ اڳلے پاس ونڄوں۔ سارے دوست ایں ٹائم نال ہن، کٹھے ویندے پئے نا۔ تے او تھوڑے جیہے ٻئے ݙیکھائے نا۔ اے بندہ ہے نا۔ انہاں کوں کیا کھوائی پئے یار۔ اے بندہ ٻیٹھے پیا۔ ہاں۔ بس سائیں، بس۔ سارے کوں کشا کائنی تک ݙیوں اساں۔ ہاں، سارے ݙے تے بھڄدا آ ڳئے۔ ݙوجھا اتھاں ٻیٹھے تے، اے کیا کریندا ٻیٹھے بھائی؟ اوئے آندا پئے، آندا پئے، انہاں پچھو کیا کریندا ٻیٹھا ہوئے؟ اے کون ہوئے بھی؟ اوئے۔ اوئے، اوئے، کیا کریندا ٻیٹھا ہوتا؟ اے ہے کیا اصل دے؟ ہے باندر ہے، باندر۔ ایکوں پہلے پتہ ہوندے، کیونکہ اے نال رہ ڳئے دا۔ او بے کوں ݙیکھو، او بے کوں پر۔ ادا شاکر میکوں لڳدے نال رہ ڳئے، کوں ہر ناں دا پتہ ہے، ہر جانور دا پتہ ہے کہ ایندا ناں اے ہے، ایندا ناں اے ہے۔ ساکوں پتہ کائنی، اساں پہلی ݙوہال دا آئے ودے ہیں۔ چلو ٹھیک، ہݨ اساں ویڈیو دا اتھاں تقریباً اینڈ کرݨے پئے۔ تھوڑے جیہا ماحول بند ہے، ٹھیک بݨے نہیں تاں ویڈیو دا اینڈ کرݨے پئے۔ فلاں انشاءاللہ ملدے ہیں اپݨے نویں ویڈیو نال۔ ہاں، ایݙو شیر، ایݙو سامݨے آ ڳئے۔ عمر تک شیر ݙکھیندے پیسے تاں، بس شیر زوم کیتے تے نہیں آندا پیا۔ او یار، وٹے نہ مارو تاں۔ کن کیا کراں میں؟ ایکوں وٹے ماریندا پئن۔ ایکوں وٹے ماریندا پئن تے او ول وی نہیں اٹھی ڳیا پیا۔ منہ ݙے پٹی ٻیٹھے جیسا کھاندا ہووے۔ جے اتنا زوم کریندا پیا، دور ٻیٹھے تاں۔ اے نہیں ٻیٹھا اے۔ اے وچ ݙیکھ منہ ݙے کڈھی ٻیٹھے، اے کتا اے۔ تے ٻئے او ودن تے اتھاں۔ تے ہک اے ودے جیا۔ منہ کڈھ کے ٻیٹھے تے اے کتا اے تاں۔ فائنلی، فائنلی ہݨ اساں اتھوں نکلدے پئے ہیں۔ شیر دا گھر اے ہے، اچھا، اچھا۔ تے فائنلی، فائنلی اساں اتھوں نکلدے پئے ہیں چڑیا گھر دے وچوں۔ تے اتھوں نکل کے تے ویڈیو دا اتھوں اساں اینڈ کرݨ تے شام تھیندی پئی ہے تے آئے کنے ڈی جی خان۔ مطلب پچھے اساں ݙسے ہی ہے کہ ڈی جی خان دے وچ او عمران خان آندا پئے، اوندا جلسہ شروع ہے۔ اوں جلسے دے کجھ انہاں آکھے بھئی سنگر آندا پئے، تو سنگر کوں ملدے ہیں تے اوندے نال کوئی ملاقات کرنے تے ݙیکھو کس طرح دی ملاقات کرنے۔ او اڳاں نال تاں ݙکھیسوں۔ کیوں VIP نظام بݨݨ والا ہے۔ لازمی ساکوں ولاگ دے نال رہسو، ویڈیو سکپ نہ کریسو۔ لطیف سارا دا لطیف گم تھی ڳیا، پتہ نہیں کݙے ول ڳئے، لبھدا نہیں پیا۔ اساں اوں دے بھالے ودے، ساکوں لبھدا نہیں، ڄاݨے کݙے ڳئے۔ شاکر ادا جو کھڑے تھیا۔ اے کیا چیز ݙیہدا کھڑے؟ شاکر یار، کیا ݙیہدا کھڑے؟ پتہ نہیں کیا ہے، میں نہیں ݙیہدا کھڑا۔ یار، اتھاں لکھیا کیوں کائنی؟ لکھیا کجھ کائنی، اے ہے کیا؟ پلیٹ لکھی کھڑی، پلیٹ۔ پلیٹ، پلیٹ تے کیا لکھیا کھڑے؟ انگلش ہے، ساکوں آندی نہیں۔ اے لکھیا کھڑے، اے فزنٹ ڳئے نے، پتہ نہیں کیا مطلب ہے۔ اچھا، تساں ویور، تساں آپ ݙسائے، اے کیا چیز ہے؟ ہاں، ݙیکھو، ساکوں پتہ نہیں لڳدا۔ جی، ساکوں اے پتہ نہیں لڳدا کیا چیز ہے، تساں ݙسیسو لیکن۔ لیکن اے سب سمجھ نہیں پئی آندی، ویور خود ݙسیسو، اے پرندے کیڑھے ہن؟ آواز انہاں دی ذرا مختلف ہے، ڈیزائننگ مختلف ہے۔ تے ݙوجھے یعنی کہ ہر چوک پنجرے دی۔ نال نال فی الحال پتہ نہیں اے کیا، نال نال فی الحال پتہ نہیں کیا چیز ہے، تے سب ادا شاکر ݙکھیندا پئے۔ ادا اے ہن کونجاں، تے اے دے تتر ہن، اے ودن تے تتر ہن، تے سامݨے تتر ودن۔ اے تتر ہن۔ تے اے مور وی ہن۔ اے مور ہے۔ تے پچھ کوں تے اے مور ہن، پتہ نہیں کیا چیز ہے۔ او مور ہے اصل تے، اے مور ہے تے لیکن اے پتہ نہیں کیا چیز ہے۔ تساں کمنٹ ہے میکوں ݙسیسو۔ کمنٹ کرݨا نہیں بھولݨا، میں کمنٹ لازمی ݙسیسو اے کیا چیز ہے۔ میکوں تاں انہاں دی سمجھ نہیں آندی پئی۔ لیکن اے تے مور ہے تے اے نال اے کیا چیز ہے؟ اے ڈی جی خان دے اندر اس ٹائم موجود ہے۔ اے ڈی جی خان دے اندر، اے ڈی جی خان دے اندر ہی ٹھیک ہے، سارے تے اساں اتھائیں ودے گھمدے پھردے۔ ڈی جی خان دے وچ، مطلب لمبائی جا سمجھا ڈی جی خان دے وچ۔ اساں ایں ٹائم سارا ڈی جی خان دے وچ چڑیا گھر گھم چکے ہیں مکمل۔ تے ہݨ اساں اتھائیں اپݨے ولاگ دا تے ویڈیو دا اساں اینڈ کریندے پئے ہیں۔ ولا انشاءاللہ ملسوں اساں اپݨے نویں ویڈیو نال تے نویں ولاگ نال تے نویں اساں انٹرسٹنگ تے دل بھری تے اتنی خوبصورت ویڈیو ولا گھن کے اساں آسوں تہاݙی حاضر خدمت ہوں۔ تے اوں تک ساݙے چینل کوں لازمی سبسکرائب کرو، ویڈیو پوری ݙیکھو، ویڈیو کوں سکپ نہ کرو تے ویڈیو مکمل ݙیکھو۔ ایویں نا شاکر؟ مجال دی پوری ݙیکھو۔ جی ہاں، ویڈیو مکمل ݙیکھیں، اوں دے بعد ویڈیو دا اساں اینڈ کریندے پئے ہیں۔ ولا انشاءاللہ ملسوں اساں نویں ولاگ نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔